وش اتک کناں گلیں راج مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ السلام علیکم، ما شمئے ہوسٹ مومل زینب۔ مروچی ما موجود ایں کراچی ءَ، چائنا قونصلیٹ ءَ، اور ادا مروچی مراگش جوڑ بوہگ ءَ 75می نیشنل ڈے۔ چائنا جیسے وتی نیشنل ڈے ہر سال 1 اکتوبر ءَ سیلیبریٹ کن، اور ادا کراچی ءَ ہم سی جی ءِ چیردستی ءَ اے مراگش برجم دارگ بوتا اور مردم جتا جتائیں پڑ ءَ چہ سیادی داروکیں مردم ادا اتکگاں اور چائنا ءَ گوں وتی یکجہتی درشان کنگ ءَ۔ ادا ما گندیں بازیں ڈپلومیٹس موجود ہاں، سیاسی مردم موجود ہاں، صحافی ہم موجود ہاں اور بزنس ءَ چہ بھی سیادی داروکیں بازیں مردم موجود ہاں، جو کہ چائنا ءَ گوں وتی ہمکوپگی درشان کنگ ءِ واستہ ادا اتکگاں اور وتی برادر ملک ءِ گوما آئی ءِ نیشنل ڈے ءَ سیلیبریٹ کنگ ءَ۔ ما بھی مروچی اتکگیں نیشنل ڈے ءَ چاریں چو سیلیبریٹ کنگ بیتی اور مردم جو ادا موجود آں آیانی ہیال و لیکہاں بھی گوش داریں کہ چائنا بطور قوم انچو جلدی ترقی کتا، ایشی سبب چی اور جو ڈیڈیکیشن خاص طور پر جو منا لگی کہ ڈیڈیکیشن ای آ مارا ایز ان قوم چو ایکسپٹ کنگ لوٹی اور آئی ءِ سرا عمل کنگ لوٹی۔ مروچی ما گپ و تران کنیں مئے مہمانانی گوما، مئے گوما ساڑی بہ بئے۔ گلیں چاروکاں، چینی نیشنل ڈے یعنی کہ راجی روچ سیلیبریٹ کنگ ءِ واستہ بلوچی راجی راہشون بھی موجود ایں۔ احمد اقبال صاحب جو کہ ویژنری گروپ ءِ چیئرمین ہم ہستے اور جو کہ ویژنری گروپ ءِ گوما ہور وش نیوز ءِ چیئرمین ہم ہستے۔ آئی گوما گپ و تران کنیں اور جست کنیں کہ واجہ چے سمجھی کہ چینی قوم ءَ چون پہ مچو جلدی ترقی کتا، ایشی ترقی اچو تیز بوگ ءِ پشت ءَ چے راز ایں اور ایشی گوما ہور ہور اے بھی جست کنیں کہ مارا بطور قوم آیاں چی چی سکگ لوٹی۔ اچھا، چائنیز قوم 3000 سال قدیم قوم ہے، مطلب اسلام ءِ آیگ ءَ چہ ساری ءَ چائنیز قوم بیتا اور آ یک باز دراجیں یعنی یک تاریخے ہستیں، راجدفترے ہستیں اور آئی ءِ توکا کلچرل، آئی ءِ توکا اکنامکس، آئی ءِ توکا آئینی وتی زند ءِ بودباش ءِ معاملات، آئینی وتی ورگ، آئینی دریا، آئینی کوہ، آئینی میدان، آ درستانی سرا آئینا کار کتا۔ پدا مرچی ءَ چہ 75 سال ساری ءَ چائنا یک ری برانڈ بوتا۔ ماؤ ءِ سرپرستی ءَ چائنا جو ہستیں ری برانڈ بوتا، چائنا جو ہستیں پدا دنیا ءِ تہا اتکا یک نوکیں دروشم ءَ۔ پرچا کہ قدیمی چائنا جو ہستیں نا ڈائنسٹیز بوتگا، آئینی وت موتا جنگ باز بوتا، پدا جاپان ءَ اٹیک کتا چائنا ءِ سرا۔ تو یک انچیں ٹائمے اتکا اور ایشاں گوشتا کہ جب تک ما متفق نہ بییں، ما اتفاق نہ بییں، ما ہوار نہ بییں، ما وتی وتی بادشاہت ءِ توکا رویں، ما جنگ بئیں۔ تو ایشاں ہما وختا وتارا متحد کتا، وتارا ہور کتا۔ آئی ءِ وجہ ءَ چہ چائنیز قوم جو ہستیں نا ڈیولپ بیگ شروع بوتا۔ پدا ماؤ اتکا یک جدید چائنا ءِ بنیاد ایر کتا، یک چائنا ءِ تک انقلاب برپا بوتا۔ آئی ءِ تہا ماؤ اتکا پدا آئی ءَ وتی ٹیم ءِ گوما اتکا، چون لائی بوتا یا دگہ مردم بوتگا۔ آئی ءَ نوکی چائنا ءِ بنیاد ایر کتا۔ ہمائی ءِ مروچی ما 57می سال روچا کراچی ءِ تہا جوڑ کنگ ءَ ایں، بنائینگ ءَ ایں۔ اے گپ اش ایں کہ جو لیڈرشپ بی آ چاری درا مردمانی معاملاتاں، آ انصاف ءِ تقاضا ءَ پورا کن، آ مردم ءِ زند ءَ بہتر کنگ ءِ جہد کن۔ آئی ءِ کار ہمیش ایں، آئی ءِ کار اے نہیں کہ وتارا آپ و لاپ بکن یا وتی جائیداد ءَ ببڑائینی یا وتی ملکیت ءَ ببڑائینی، آئی ءِ کار نہ بی۔ تو اشانی لیڈرشپ ءَ جو چائنیز لیڈرشپ ایں، اشانا عوام ءِ واسطہ کار کتا، اشانا انڈسٹریلائزیشن ءِ سرا کار کتا، اشانا ہما علاقہ، ہما جو باز زیادہ غریب بوتگا، آئی سرا توجہ داتا، ہما دلپروش مردم بوتگا، آئی سرا توجہ داتا، ہما مردمانی کرا روزگار بیگ ءِ اسباب نہ بوتگا، اشانا آیانا درگیتکا، آیانا اسباب داتا۔ تو اے جو اشانی لیڈرشپ ایں، نوکیں چائنا ءِ ماؤ ءِ صورتا یا چون لائی ءِ صورتا، اے اشانا شما بسمجھے کہ یک ولی ءِ یک درجہ دیں عام چائنا کہ اشانی زندگی ءِ توکا اشانا اے 75 سال ءِ توکا جو تبدیلی آرتا، آ یک باز زبردست تبدیلی ہے۔ پدا اے جو فالوورز ہستا، کنفیوشس ءِ فالوور ہے۔ کنفیوشس جو ہستیں، آ یک باز مزنیں یک دانشور مردم ہستا اور آئی ءِ ویژن جو ہستیں نا باز براڈ ہے۔ تو اے جو ٹیم اتکا، اے کنفیوشس ءِ فالوورز ایں، اے One Belt One Road, economic revival of Silk Route, BRI، CPEC، اے سجی ہمیش ایں کہ اکنامک موومنٹ بہ بی، تاکہ مئی مخلوق ءَ فائدہ بہ بی، دنیا ءِ مخلوق ءَ فائدہ بہ بی اور کاروبار گیش چہ گیش بہ بی۔ تو اے جو سوچ و فکر استیں کہ وتی ذاتی سوچ نہ کتا، وتی واسطہ سوچ نہ کتا، وتی عوام واسطہ سوچ کتا، تو مروچی چائنا جو استیں نا آباد دنیا ءِ تہا یک سپر پاور جوڑ بوگے۔ جی۔ گلیں چاروکاں، اے وہدا مارا جوائن کتا جرمن قونصلر جنرل ءَ، آئی ءَ بھی وتی پروگرام ءَ ہوار کنی اور جست کنی آ China as a nation چو چاری۔ One of the great civilizations on this planet, with a history of thousands of years, one of power that has increased its modernization or so much over the last decades, and in particular for Pakistan, it is really a key partner. We see China celebrating 75 years of the founding of the People's Republic of China. So we send our congratulations. گلیں چاروکاں، ادا زوری گونڈیں بریکے، بریک ءَ پد واتر کائیں، مئے گوما بہ بئے۔ وش اتک کنیں گلیں راج، یک رندے پدا مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ انوں مارا جوائن کتا پیپلز پارٹی ءِ راہشون سعید غنی صاحب ءَ، آئی ءِ کرا جست کنیں کہ آ اے کولیبریشن ءَ چائنا ءِ گوما پاکستان ءِ 75 ایئرز بوتگ، آئی ءَ چوں چاری؟ وہ میں سمجھتا ہوں کہ دنیا میں بہت کم ممالک ہیں کہ جہاں ملکوں میں اتنے اچھے تعلقات ہوتے ہوں، اور چائنا نے ہر مشکل وقت میں پاکستان کی بڑی دل سے مدد کی ہے، اور ہمیں تو خوشی اس بات کی ہے کہ پاکستان اور چائنا کے تعلقات کی جو بنیاد ہے، وہ شہید ذوالفقار علی بھٹو اور چیئرمین ماؤ کے وقت سے جو ہے وہ ڈلی، اور ان کے جو پرائم منسٹر چو این لائی تھے، اس وقت سے تھی۔ اور آج بھی وہ تعلقات جو ہیں، وہ پہلے سے مضبوط ہوتے رہے ہیں۔ اور آج بھی اگر آپ چائنا میں جائیں تو لوگ شہید ذوالفقار علی بھٹو کو اسی طرح جانتے ہیں جس طرح پاکستان میں بھی ہم جانتے ہیں۔ تو ہمیں تو بہت خوشی ہوتی ہے کہ پاکستان میں اکثر بہت سارے پاکستان کے لیے مسائل پیدا ہوئے فارن افیئرس کی فیلڈ میں، لیکن چائنا جو ہے، ہر کڑے وقت پہ پاکستان کے ساتھ ہر طرح کھڑا رہا، اور شاید یہ وجہ ہے کہ ہماری دوستی جو دن بدن بڑھتی جا رہی ہے۔ گلیں چاروکاں، انوں مارا جوائن کتا کراچی پریس کلب ءِ پریزیڈنٹ سعید سربازی صاحب ءَ، آئی ءِ گوما گپ و تران کنی اور جست کنی کہ آ بطور چین ءَ ایز ان قوم چو چاری اور مارا چین ءِ ترقی ءَ چہ چی دیما دربرگ لوٹی۔ بانک کہ مرچی ادا جو استے 75ویں سیلیبریشن ہے چائنا ءِ، اور تقریباً 4-5 روچ بھی ما وت چائنا ءِ یک وزٹ بیتگاں۔ تو چائنا ءِ اگر ہسٹری تو ونتا، چائنا یک اسٹیٹ ہے، یک ریاست ہے، سمجھ لو کہ آ مات ہے اور شریں مات ہے۔ آئی ءَ وتی یک نیشن ڈیولپ کتا، لیکن چو ڈیولپ نہ کتگی۔ آئی ءِ جو فور فادر بیتگاں چائنا ءِ، ماؤزے تونگ وغیرہ ہے نا، بے مثال قربانی داتا۔ چائنا ءِ بھی حالات پیسرا شر نہ بیتگاں کہ اودا جو استے وار لارڈ بیتگاں اور کیپٹلسٹ بیتگاں جو آیانی حکومت بیتا۔ لیکن جب اور آیانی مردمانا بھی اودا جو استے ویسٹ ءَ یلغار کتا بیتا، آیانی سرا خاص کر برطانیہ ءَ جو یک اوپیم وار آیانی خلاف کتا بیتا، تو آیانا اچھے اسٹرگلے کتا بیتا کہ آیانی قوم جو استے تمام تر جاپان ءَ قبضہ کتا بیتا، رشیا ءَ اودا قبضہ کتا، برطانیہ ءَ جو استے اودا قبضہ کتا بیتا، لیکن آیانا بحیثیت یک قوم وتی جو استے نیشن یک اوشتاتا۔ اور مرچی چائنا ءِ شمار دنیا ءِ جو استے یک ہائی ٹیکنالوجی ورلڈ ءِ جو دنیا ءِ توکا نہ صرف مردمانی واسطہ سہولت پیدا کنگ ءَ، ہیلتھ ءِ، ہائی ٹیک ءِ، گاڑیانی، اور ما اودا جو استے وت ایکسپیرینس کتا کہ آئی ءِ جو ٹیکنالوجی ہے، خاص کر آئی ءِ جو فیکٹریانی توکا ما وزٹ کتا، آ فیکٹریانی توکا ٹوٹل مشین جو استے استعمال بی، مین پاور بھی کم ہے اور باز دیما شتا، ہیوی ٹیکنالوجی بھی آ دیما شتا، آئی ءِ جی ڈی پی گروتھ بھی دیما شتا، لیکن درستاں چہ شریں چیز منا آئی ءِ اے لگتا کہ ڈسپائٹ تائیوان ءِ گونا، ڈسپائٹ انڈیا ءِ گونا، آئی یک رائیولری بھی آ، لیکن مرچی آئی 100 بلین ڈالر جو استے آئی ٹریڈ ہے انڈیا ءِ گونا، اور آئی ءِ جو پرسپشن ہے، وتی قوم ہے، وتی قوم ءِ جو استے آئی ءِ چارگ ہے کہ قوم ءِ جو استے فلاح چی ہے، ایجوکیشن وتی مردمانی واسطہ استے، مردمانا شیلٹر آ، ہوم اود داتگی، ہیلتھ داتگی اور انفراسٹرکچر اچھے۔ تو ما سمجھا کہ چائنا ءَ جو استے اور نان انٹرفیئرنس سے کوئی ملکانی توکا مداخلت بھی چائنا نہ کتا اور چائنا تیزی سرا جو استے دیما روان۔ تران مئے گیسٹانی اشکت، اے وہد ءَ مارا جیسے جوائن کتا سابق ہوم منسٹر ضیاء لانگو صاحب ءَ، میر ضیاء لانگو صاحب ءَ گوں ما گپ و تران کنی اور جست کنی اے ایونٹ آئی ءَ چو لگگ ءَ اور چائنا ایز این قوم، ایز این راج، ایز این نیشن آ چو چاری۔ سر، شما چائنا ایز این نیشن مرچی ما گندی کہ آ نیشنل ڈے سیلیبریٹ کنگے۔ شما بطور قوم چائنا چو گندی اور چو آئی ترقی سفر چو تیزی ءَ طے کتا، ایشی چی مارا چی دربرگ لوٹی؟ دیکھیں، ہیل کنت کہ چائنا ءِ دو شے آں، یکے آئی جند ءِ ترقی کہ چی وڑ شتے، آ شمار ہمیں سبق ملی کہ ہرتام قوم کہ محنت کن اور آ محنت کنوکیں قوم چاہے آر 10 سال لگی، 20 سال لگی، آ وتی منزل ءَ ضرور سر بی۔ تو چائنا یک محنت اچ مار دومی قوم آنر ہمیں وتی زندگی ءِ مقصد کنگی انت کہ مار محنت کنگی انت وتی قوم ءِ واسطہ اور وتی ملک ءِ واسطہ۔ دیگہ کہ است اے دنیا تا تمام ممالکانی یک فرینڈشپ ءِ تعلقاتانی بنیاد ءَ یک دومی ءِ دست ءَ گراں دیم ءَ رواں۔ تو ہمے وڑ چائنا کہ است پاکستان ءِ یک برادر ملکے، براسیں ملکے۔ ہمے وڑ کہ چائنا دیم ءَ ترقی کن روت، ایش مطلب انت پاکستان ترقی روت۔ پاکستان اور چائنا سنگتی، شما چو کہ ہما کسانی ءَ چش کتہ کہ ہمالیہ کوہ اش دے برز انت۔ تو چائنا ہر چیزے ترقی کن، آ ایک اس ترقی ہما وتی ترقی سمجھو اور چائنا پاکستان ءِ ترقی ہم ہما وڑ سمجھی کہ چائنا ءِ ترقی۔ گلیں چاروکاں، پروگرام ءَ شما مئے گوما ساڑی بوتگے۔ پروگرام ءَ جیسے سی ایم سندھ بھی موجود بوتا اور گورنر سندھ موجود بوتا، کامران ٹیسوری صاحب، ایشی گوما اور مختلف شعبے چی سیادی داروکیں مردم موجود بوتگاں۔ پروگرام ءَ جیسے گپ و تران کنگ ءَ سی ایم سندھ ءَ جیسے آ گوشتگ کہ کجام کجام پروجیکٹس سندھ ءَ موجود ءَ سی پیک ءِ بابت ءَ اور آئی ءَ تھینک ہم کتا کہ اے پیم پروجیکٹس آنی اور اے پیم کولیبریشن توکا سندھ بالکل موجود ہے اور دیمتر ہم ہمے پیم موجود بھی اور بلوچستان ءَ بھی ہم جیسے ما گندے کہ سی پیک ءِ بازی پروجیکٹس استاں اور دیما بھی بازی بلوچستان ءَ نیڈ است مزید پروجیکٹس ءِ۔ لیکن آئی ءَ گپ و تران خاص طور پہ جیسے سندھ ءِ بابت ءَ کتا بوتا۔ ایشی ءِ علاوہ ما گندے کہ بازی قونصل جنرلز موجود بوتگاں اے پروگرام ءِ تہا۔ پروگرام ءِ جیسے ٹائم نوں ادا ہلاس بوتا، نوں منا وتی ہوسٹ مومل زینب ءَ بھی دی اجازت، اللہ میارے۔